البعض يقول لا ادخل الا ب20، لكن البعض الاخر يقول يابا مشونا اياها واحنا مرينا بهاي التجربه، فخلي اربع وزارات ياخذها وكالة خمس وزارات ونمشي وفق هاي الاجواء. ست بتول، ما اعتقد. بعدين حتى النقاط التي الان يتعرض لها الطرف الخارجي، موضوعة عدم دخول اسماء معنية فيتو أمريكي على فيتو هذه امريكي على اسماء معينه، موضوعة نزع السلاح وتحويله من حصر السلاح الى هاي المفرده، شيخ، هذه حسمت كلها حسمت؟ امور. هذه الملفات ايضا لم تحسم بعد. فهن هذا يعني شلون انا اصوت على يعني شلون حضرتك مع تكهن استاذ فهد قبل انا اعتقد انه حتى وراء العيد؟ مو لا، ما اقول وراء العيد، لكن اقول ممكن ان تمضي الى نعم بعد انتهاء موسم الحج، وان كان اللي وراء رايحين الحج غير عيد. اي هو العيد، عفوا، العيد يعني اي بعد العيد، بعد العيد اعتقد انه يصل الامر الى هذا التاريخ.